السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم گوں وتی ڈبہ و ذمہ واریانی مارشت ءَ، گوں وتی جند و گوں وتی ہما کسانی فکر و غم و گڑتی ءَ کہ آیانی بڈ اللہ ءَ تئی بڈ ءَ داتگ۔ سلامت۔ مئے دعا انت کہ اللہ رب العزت شمارا یک قومی ءِ جہت ءَ ہما شعور بدنت کہ شمارا ضرورت۔ تمام انسان اللہ ءِ بندہ آں، تمامینانا اللہ ءَ زند ءِ حق داتہ، میدان داتہ، زمین ءِ سرا، چہ گوات ءَ، چہ آپ ءَ، چہ سرد و گرم ءَ، ہر کس ءَ آئی بہر نوش جان۔ تو دگرے ءَ ملوٹ، دگر ءَ را ہم بگوش کہ منی چیز منی۔ قرآن کریم سورہ بقرہ ءِ درس و تدریس، گپ و تران بوگا اتنت و سر اتیں ما و شما ہما قومانی بحث و مباحثہ ءَ و ہمایانی قصہ و سرگزشت ءَ کہ آ قومانا اللہ رب العزت ءَ درجہ و شانے داتہ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام تمامیں نبیانی تقریباً انچو اندازہ بجن کہ ابو الانبیاء، تمام نبیانی پت۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ آخری رسول، آ ہم ابراہیمی اولاد۔ امت محمدیہ ابراہیمی اولاد۔ لیکن عمر و دور و دہر و زمانگانی گوزگاں راج و قوم چہ وتی راہاں، چہ وتی منزلاں، چہ وتی مقصداں، چہ تمام چیزاں گسر گپتگاں، بے حالش کرتگاں تمام چیزاں۔ چہ دریایاں درہتہ و آہتہ کپتگاں کسانکیں کالیانی تہا و ہمدے پگل بوتگاں کہ بس آیانی خیال اگر پگلی ءِ آپ تاں گونڈانے گوشی باز۔ اللہ رب العزت ءَ فرما کو گدا بنی اسرائیل ءِ ہما طبقات ءَ کہ آیانا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دور و زمانگ نصیب بوت۔ آیانا اے خبر گوش گزار کنگ بوت کہ شما پہ دنیا ءَ نمونہ بہ بیت خیر ءِ آیگ ءِ، خیر ءِ آرگ ءِ، خیر ءِ دارگ ءِ، خیر ءِ دیما برگ ءِ۔ اے بچارے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ ہما رسول انت کہ شما زانت کہ آئی بیان و بحث و آئی پیشن گوئی و مستاگی تورات ءِ تہا موجود انت۔ شمارا ہمودا ہم گوشگ بوتگ کہ وقتی شما کسی چہ یہودا کسی اگر اے دور و زمانگی دیست کہ اللہ رب العزت ءَ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی رسول و پیغمبر کرت و دیم دات، گڑا لتؤمنن به ولتنصرنه، ہر قیمتے شمارا آئی سرا ایمان آرگی و ہر حالتا ہر چیز تہا شمارا آئی مدد و کمک کنگی و آئی کر و آئی پہنادا اوشتگی۔ بلے یہود چی کو؟ پمشا یا بنی اسرائیل اذکروا نعمتی، اللہ رب العزت وتی نعمتانا آیانی دیما بیان کرتن تاکہ بغیر دگہ جنگ و چوپے، قہر و غضب چہ اللہ طرفا، چہ آئی آیگا پیسر تر وت خیال بکپن کہ اللہ پاک چقدر سرا میگا مہربانی کرتو، ما چقدر وتا بے بہر کرتو چہ اللہ گنج و رحمت۔ اذ جعل فیکم انبیاء، ہمے بنی اسرائیل تہا اللہ نبی آہتگا، وجعلکم ملوکا، چہ ہمے نبی و رسول بادشاہ اللہ پیدا کرت۔ وآتاکم ما لم یؤت احدا من العالمین۔ و شما یہودانا چہ وتی گنجا ہما چیز داتگا کہ آ دور و دہرانی تہا بغیر یہودا اے نعمت دگہ کسے نصیب نہ۔ اوفوا بعہدی، منی نعمتاں یات بکنیت و پدا گوں من وتی کرتگیں قولا بموکیت، پورا کنیت وتی قول و وعدہ۔ من چہ شما قول گپتا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا ایمان، آئی تصدیق کنگے۔ دگہ جاہے فرمان کہ ولا تکونوا اول کافر بہ۔ پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و اللہ کلام اولی کافر مہ بے۔ بنگے چہ وتا مکنت کفر۔ شما وہ زانے کہ محمد صلی اللہ علیہ وسلم حق، اللہ رب العزت برحق و راست و بروقت رسول و پیغمبر۔ و ایای فارہبون۔ او بنی اسرائیل، خاص چہ من اللہ جندا بترس۔ اے پیم کہ شمئے ماضی، گوستگیں دور و زمانگ چہ قسم قسم حال و واقعاتاں پر رہے۔ اولی نعمت، اذکروا نعمتی، اولی نعمت اش کہ اللہ شمارا چہ فرعونی غلامی لوپا شمئے گردن آزاد کرت۔ ہما کہ شمئے نسل خلاص کنگا آیا۔ و دومی، ہمے مچ و درہچ و ڈگار و ملک و بادشاہی و تجارت و دولت و ہرچی کہ ہستن فرعونی دستا چست کرت و شمئے دستا دے۔ اے اللہ نے۔ و پدا گوں تسلسل پیغمبرانی آئے۔ پیغمبرانی، اللہ رسول و نبیانی آ وقت و دور و زمانگے تہا ملکانی بادشاہ بوگ۔ اے خدای نعمت۔ بلے اے چیزا بزانے، ولا تکونوا اول کافر، دگہ جاگہ اللہ فرمائے، و ایای فارہبون، خاص چہ من اللہ جندا بترس۔ چیا کہ ہنچو کہ عرضوں کو بنی اسرائیل تاریخ و گوستگیں دور و زمانگے تہا قسمہ قسمیں واقعہ و داستان و داسپان ہست و موجود۔ آیانی تہا اگر اے ہست کہ وجعلکم ملوکا، شمارا اللہ بادشاہی ہم دات۔ اودا اے ہم ہست کہ لعن الذین کفروا من بنی اسرائیل علی لسان داود و عیسی، کہ بنی اسرائیل سرا اللہ لعنت نازل بوت۔ گڑا اے بچارت کہ ہما حالتاں کہ شمارا اللہ چہ فرعون غلامی ءَ پہ مصر مالکی و واہندی ءَ گچین کو۔ و اللہ قدم قدم ءَ شمئے مدد کو، شمارا چہ مصر ءَ در کو، شمارا چہ وادی نیل ءَ پہ سلامتی گوازین، پہ شما من و سلوای نازل فرمائے، پہ شما چہ یک سنگے ءَ، چہ یک کانگڑے ءَ، چہ یک تلاری چنڈے ءَ 12 چم در بلوکیں آپ پیدا کو۔ اے نعمت نہ خدا۔ اللہ اے نعمت نہ او بنی اسرائیل کہ پدا اللہ رب العزت عیسی علیہ السلام نازل کو شمئے تہا۔ اے اللہ نعمت نہ کہ اللہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عہد و دور و زمانگ شمارا دا۔ فإیای فارهبون، گڑا خاص چہ منی جند ذات ءَ پترست، اے پیمیں کار مکنت کہ گڑا آ کسانی سرا کہ لعنت دیم داتا، شمے سرا ہم ہما نوبت مئے۔ انچو کہ لہتے ءَ کٹتا و لہتے تباہ بوتگن چہ وتی کردا، گڑا وتی عملانی خیال ءَ بدارے و آ راہ و آ جاہ ءَ مرویت، آ کاراں مکنت کہ انجامش تباہی انت۔ مرچی مشمئے دیوان وقت فرصت ہمدا آسر بوت۔ اللہ رب العزت اے دانک و دمانوکانا چہ من و چہ شما و چہ مئے و شمئے والدین و اولاد و عزیزاں قبول کنات۔ پروردگار مہربانی ءَ ایشان مئے قیامت ءِ نیکینانی شاہیم ءِ تہا گرانیں وزنے بدیات و اسلام ءَ پروردگار سربلندی و بالادستی بدیات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔